دروت و درہبات منی گلیں راج، وش و وشدل و وشنام باتے۔ من ناکو امیتان جست کت کہ شریں ناکو امیتان، بلوچی زبان چتو بیتیں کہ دیمروی کتگ ات و چے مستریں علت و سبب چی انت کہ بلوچی زبان اے سیاہگ راست نبیسگ یا چو باز دیمروی نہ کتگی؟ ناکو امیتان یک سارتیں آہے کشت، منی نیمگا چارتی و شاکارت و گوشتی، شی بچار، زبان ہرچی بہ بی، آئی ءِ زیروک، آئی ءِ گموار، آئی ءِ ہما مردم باں کہ وس و واکش ہستیں، ہما مردم باں کہ راج ءِ گپ ہر وہدا راج ءِ ہبر و راج ءِ رہشونی ءِ واسطہ راج ءِ سروک انت۔ پہ درور ترا گوشاں، بلوچی زبان ءَ مئے ڈاکٹر ءِ زبان، نبشتہ کنگ و وانگ ءِ زبان، ڈاکٹر ءِ، مئے بلوچیں ڈاکٹر ءِ وانگ و نبشتہ کنگ ءِ زبان بلوچی نہ انت۔ مئے مہندس و انجینئر ءِ وانگ و نبشتہ کنگ ءِ زبان بلوچی نہ انت۔ مئے پروفیسر ءِ وانگ و نبشتہ کنگ ءِ زبان بلوچی نہ انت۔ آ بلوچی ءَ نبشتہ نہ کنت، نہ وانی۔ انچو مئے ملا و عالم ہم بلوچی زبان، آئی ءِ نبشتہ کنگ و وانگ ءِ زبان بلوچی زبان نہ انت، دگہ زبانی۔ ہمے دابا منی ہزگاریں مردم کہ دستش دپا رسی، مزنیں تاجر انت، آہانی ہوں نبشتہ کنگ و وانگ ءِ زبان بلوچی زبان نہ انت۔ و ہما مردم کہ پارلیمنٹ ءِ توکا انت، MNA و MPA و سینیٹر انت یا کہ وکیل انت، مجلس انت توکا، آہانی بھی وانگ ءِ زبان یا نبشتہ کنگ ءِ زبان بلوچی زبان نہ، دگہ زبان انت۔ نی یک چاگرد و یک راجے ءِ سردست و واکدار و ہستومندیں مردم دروہ دگہ درآمدیں زبان ءَ نبشتہ کننت و واننت، آ زبان ہمے دابا پشت کپیت۔ ہنی ہمے زبان ءِ ہیرواہ کہ نبشتہ کننتی، ایشان توکا کمکے مئے ملا و عالم یک دو دانگ، باز نہ، یک دو پروفیسر انت کہ بلوچی زبان ءَ نبشتہ کننت۔ و ہما کہ پارلیمنٹ ءِ توکا یا وکیل انت، آہان تہا تنیگا ما نئیتا کہ یکے ءِ نبشتہ کنگ ءِ زبان بلوچی بہ بی۔ دانکہ بلوچی زبان اے حد و سیمسرا مئے تو مرسیت، ہچبر آ جاگہ نہ رسیت کہ گوگل گوشیت کہ سندھی زبان ءَ 10 لکھ مردماں کہ اتکا ترجمہ کتگ، وتی زبان نبشتہ کتا، ما آیانی زبان جہانی زبان بزاں موبائلانی آپشن ءِ زبان کتا، جوڑ کتا۔ بلوچی ءِ تہا نوکی 30,000 آں، او ہما ہوں دگہ دگہ دابے بلوچی ءَ نبشتہ کناں۔ بژن، سد بژن۔ بلے راستی و تچکی ہمے کمکیں مردمانی دستا کپتگ، رواج دئیگ ءَ ایشاں۔ ہمے سید ہاشمی ءَ کہ سپر بنگیج کو، گڑا ممیا درہ ءَ ہمے سپر دیما بو، ہمے کار دیما بو۔ جی آر ملا ات، استاد عابد آسکانی ات، او داں مروچیگیں پدریچ ءَ اتکگ و رستہ کہ ہزارانی کساس ءَ چہ گیش بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ دیمروی کتگ و وتارا منینان و دیم پہ مرادانی منزل ءَ روگ ءَ۔ وش و وشدل باتے، اللہ ءِ میارے۔